Abdullah bin Zubayr rahmatullahi alas korun zangi taklif. Hepurdav kya taklif? Taklifan kar tiz shiddat ikhtiyar. Tabibo, doctor dit mashwar. Taklifos chu tiz shiddat asandar Allahu Taala di najat. Aski sistila asandar mano. Zangi chugomut tumor, zangi chugomut cancer. Parvidigara yimu taklifoni di najat. Zang pe starting zang chune amivaro yalaj. Abdullah bin Zubair rahmatullahi alaih. Amun doctor he basus tayar baki jism bachavna khatir. Ulama e kiram chidiman ijazat. Agar doctor vanan kashuka jismuk aza satun baki jism bachavna khatir ach ijazat shariat diwan. Warna hangtamang hekna ka jismuk taan sajat. It taken to an shariat dapan agar kasha kutsur kaidi emisa to hot. Markers under a gachini infection problem. Infection is in the gum, Kayut. I got sura sort of Sunia Gav Suri. The Gav Miha Surs. CCTV camera kept the enemies archivals, Argus camera's course. Then Sagar CC camera. Aras to cut Koista. Abdullah bin Zubair, Rahmatullahi Alago Tayar. Magar timan dohan masha ajuk injection karav to zangaj behosh mushuk dimau to panagaj behosh taknalti machis tabiban doctoran won Abdullah bin Zubairas alayhi rahmas dulase vashti zang tatin magar tashi behosh gasun dostad vajya karba dhamna tashi ami mujib sharab chun kya chi chun tashi sharab chun yemi sharab chun ti behosh gasak مگر شو اسلاف کیا ہے عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ وہ ڈاکٹر طبیب اس درس اے میں ڈاکٹر صاحب طبیب صاحب زنگ چھ میں جسم نی ساتین مگر اگر بہ شراب تناول کر مگر اگر شراب چنس دوران روح قبض کر میں عرش والی آگن بکس بدھ محشر کس میدان سندر رب العالمین اس مرنو شو مرنوی مگر اگر با شراب کس حالت سندر مودوس با کس بدیم قیامت کیو دا ربی کائنات صحبت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد ولا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة
ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم وقال رسول الله صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من الجبن والبخل ونعوذ بك من غلبة الدين وكهر الرجال اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم جنبنا منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء اللهم أحسن عاقبتنا في أمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين سر محمد کر محمد یاد سی قسم مولا دن جہانن مز گسخ آباد سی قسم مولا دن جہانن مز گسخ آباد سی غم تو ہم چل نہیں سری وش وادن ہنتما غم تو ہم چل نہیں سری وش وادن ہنتما ناری جہنم نشپگا روز گچت آزاد چی یود برخص سات ساتی لول تس سردار سی بے فکر وسواس روزخ ہر تکن وزی شاد سی پر محمد
سر محمد کر محمد یاد سی قسمی مولا دن جہانن مز گسخ آباد سی بے شمار تعریف تحمید تعریف تقدیس کائنات کس لا شریک معبود برحقس مسجود برحقس یس نکان شریک شو وزیر شو مشیر شو یت کائنات سندر بلا شرکت گیرے شیم کائنات تک نظام چلاوان شہنشاہ اعظم ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ امام احمد بن حنبل رحمت اللہ علی امسی کور اللہ تعالی سندس وجودس پہ ایک شخصن منکر خدائن اعتراض امام احمد بن حنبل رحمت اللہ علی چھ جواب دیوان امس منکرین خدا یسوس امس اللہ تعالی سندس وجودس انکاروس جواب دتنس دپنس ہے مضبوط اقل اخس چھو یت نبر کنت سفید رنگ چھو اندر کن سفید چون چھس اور امی من چھو اچانک یہ قل شک گسان فٹان یہ دیوار چاک گسان ام مزن چھ اک نندبون جانور اک وچھن وول تو بوزن وول نیران درسے یہ چھ ناممکن بغیر آکسیجن ہیکن کان جاندار زند روزت یہ چھ ناممکن درسے منکرین خدائی کمس اللہ تعالی سندس وجود سکس اعتراض کران مثال چھے پانس برہ کینی تلا ٹھول نتن اٹھول سے کنجائے آکسیجن اندر داخل گسان بظاہر اخ کلچ شکل اندر کنجائے نشغاف سفید اندر کن سن کلر چاند کلر مگر امی کلرو دیو من چھ اخ نندمون جانور اخ پوچھ سی شکل اندر وجود سنان ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ ہیچ چیزے خود بخود چیزے مشود ہیچ آہن خود بخود تیگے نشد رب العالمین شو کائنات اندر کانہ چیز وجود اندر انان ات وجود اندر اننس چھن کانس پیغمبر سنز کانس ولی خدائی سنز مشور ضرورت در دربار ذات حضرت اللہ جل جلالہ و جل شانہ آرابس آو اللہ تعالیٰ سنز عظمت فکر یمن کن یونیورسٹی مز پورمت اس یمن کن کالجس مز پورمت اس امس آرابس آو پرسن ز کت کن پرزنوتن پنن احکم الحاکمین یہ آسان کنس پی ایچ ڈی کورمت تمس چھ آسان خدائے سمجھ آمت سہ انان دینج تل پنت پنت ڈی آرابس پرسخ آرب دیت جواب اس گوار اس یم نے کہین پورمت اس دوپنک سبحان اللہ ان البار لا یدل علی البعیر دوپنک اے سوال کرن والو یل کن وت کن اونٹ چھ پکان اس اونٹ بول براز کران چھ ام تل چھ پرزناوان یپر چھ اونٹ وت گر آس پکمت
تیوٗر آسہِ پوٚکھمُت أمۍ سٕنٛدِ پیشاب تل چھِ أسۍ پرزناوان یپٲرۍ چھِ پھلٲنۍ جانورَس گُزر سپدیومُت. اَمہِ پَتَن ووٚننَکھ دوٚپنَس وَإِنَّ الْأَثَرَ الْأَقْدَامَ لَيَدُلُّ عَلَى الْمَصِيرِ فَسَمَاءُ ذَاتُ الْأَبْرَاجِ وَالْأَرْضُ ذَاتُ فِجَاجِ وَبِحَارٌ ذَاتُ أَمْوَاجِ. دوٚپنَکھ ییٚلہِ یِمو چیٖزو سۭتۍ پَرزٕنوو أسۍ ہے یَپٲرۍ چھُ پھلٲنۍ تہِ پھِستٲنۍ جانوَر درٛامُت, اَما یوٗت بوٚڑ آسمان چھُ اَسہِ نظرِ گژھان یَتھ نہٕ کُنہِ جایہِ تھمبا چھُ, ییٖژ بٔڑ کایِنات چھِ اَسہِ نظرِ گژھان, یوٗت بوٚڑ نَپہٕ نَپہٕ کَرُن آفتاب یَتھ اَندَر کَرور بٔدۍ سِتارٕ چھِ اَسہِ نظرِ گژھان, آفتاب زوٗن سَمنٛدَر, کیٛاہ یِم چیٖز چھِنا دَلالت کَران؟ ذَلِكَ عَلَى وُجُودِ اللَّطِيفِ الْخَبِيرِ, کیٛاہ یِم چیٖز چھِنا دَلالت کَران یَتھ پٮ۪ٹھ ییٚمہِ کایِناتُک خالِق تہٕ مالِک چھُ ذاتِ ذُلجَلالِ حضرتِ اللہ جَلَّ جَلالُهُ وَجَلَّ شَانُهُ. اللہ تعالیٰ ہن کوٚر قۅرانِ مُقَدَّسَس اَنٛدَر بیان سورہ لُقمانَس اَنٛدَر رَبُّ فَرْمَاوان هَذَا خَلْقُ اللّٰهِ, کایِنات کیٚو لوٗکو یہِ گٔے میٛٲنۍ کارگٔری کایِناتَس اَنٛدَر, مُنکِرِن خۄدایَن چھُ رَبُّ العالمیٖن قیامَتَس تام چَلینج دِوان. سورہ لُقمان آیت نمبر 10 رب چھُکھ فرمان فَآرُونِی مَاذَا خَلَقَ الَّذِینَ مِن دُونِی بَلِ الظَّالِمُونَ فِی ضَلَالٍ مُبِین. اگر اللہ تعالیٰ سٕنٛدِس وجوٗدَس تۄہہِ اِنکار چھُ تَلا اَمہِ وَرٲے ہٲیتو بیٚیہِ کانٛہہ تھا ییٚمہِ کایِناتَس اَنٛدَر کیٚنٛہہ چھُ پٲدٕ. اَصٕل کَتھ چھِ یِہوٚے کہِ ظٲلِم لُکھ چھِ آسان وَتہِ ڈٔلمٕتۍ, ظٲلِمَن چھُنہٕ ہِدایت دِوان ذاتِ ذُلجَلالِ حضرتِ اللہ جَلَّ شَانُہُ. سورہ واقعہ مُسراو اللہ تعالیٰ فرمان اَفَرَأَیْتُم مَا تَحْرُثُونَ, اے زٔمیٖندار ییٚلہِ مارچَس اَنٛدَر یہِ بیول وَوان چھُکھ اللہ تعالیٰ سُنٛد ناو ہٮ۪تھ, اَفَرَأَیْتُم مَا تَحْرُثُونَ أَأَنتُم تَزْرَعُونَهُ أَم نَحْنُ الزَّارِعُونَ. رۄب چھُے فرمان اَتھ بیلہِ پھٔلِس کُس چھُ کھڑا کَرَن وول, اَتھ بیلہِ پھٔلِس کُس شاہ دِن وول, اَتھ بیلہِ پھٔلِس کُس کھارَن وول, چانہِ اَمہِ تَہرِ سۭتۍ چھُنہٕ یہِ بیول کھسان. دوٚپمَس دَرے تٔہر کَرٕ بہٕ تہٕ بیول کھوٚت دۄہرِ اَمے سۭتۍ. قۅرانِ مجیٖد سورہ واقعہ رۄب فرمان بیول ووٚتھ مگر اَتھ بیٲلِس چھُے کھالَن وول شہنشاہِ اعظم ذاتِ ذُلجَلالِ حضرتِ اللہ جَلَّ جَلالُهُ وَجَلَّ شَانُهُ. تَوَے چھُ أکِس اِنسانَس ژارُ لاچار مانُن پٮ۪وان, تسلیٖمہِ خم پٮ۪وان کَرُن, ہر گیا ہے کہِ اَزُ ضمیٖرو یَد. تہٕ بَس یُس تہِ گاسہٕ کرٛٹا زٔمیٖن منٛز چھِ کھَسان مگر کھَسنہٕ وِزِ چھُ اَتھ تِہُر آسان اَکوے, وَنَن وول وَنان تۄہہِ چھا خبر اَتھ کیٛازِ تِہُر آسان اَکوے, دَپان یہِ چھُ دِوان گوٲہی کایِنات کٮ۪ن لوٗکَن وَحدَہُ لا شریٖک لہ گویے. اے کایِنات کٮ۪و لوٗکو کُنُے حظ چھُ ذاتِ ذُلجَلالِ حضرتِ اللہ جَلَّ جَلالُهُ وَجَلَّ شَانُهُ. اللہ تعالیٰ سٕنٛدِ عظمت پَتہٕ ٲسِنۍ بے شُمار دروٗد و سلام بر ذاتِ اقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اکھ عظیٖم شان رٮ۪تھ گُزرنہٕ پتہٕ چھُ مُسلمان وٕنکیٚنَس بیٚیہِ اللہ تعالیٰ سٕنٛدِس گَرَس اَنٛدَر جمع, مگر مسلہٕ چھُ قۅرانِ مُقدس چھُ اَسہِ بیان کَران اِنَّ الَّذِینَ قَالُوا رَبُّنَا اللّٰهُ, یِمو لُکو وَن سون معبوٗد چھُ ذاتِ ذُلجَلالِ حضرتِ اللہ جَلَّ شَانُهُ, مگر قۅران چھُ وَنان ثُمَّ اِسْتَقَامُوا, یِمَن چھِ ڈاڈ کَرٕنۍ, یِمَن چھِ اِستِقامَت ہاوٕنۍ,
توے چھا غیر مسلم مفکر مانان تم سال سوال کرن مسلمان کر گسن کامیاب غیر مسلم مفکر مانان دمان مسلمان گسن تم دو کامیاب یل تم فجر نماز آسن دہل قائم تتھے کن یت کن تم فجر نماز روز دری مز آسان غیر مسلم مفکر مانان ضرورت یمہ چیز پرن وول تہ بوزن وول کر پانس محاسب کن سوشل میڈیا پہ تھی وچان چھو آج نیوز گشت کران سوشل میڈیا پہ دپان ہے عیز ہند ظہر نماز پہ ہسا رمضان نماز غائب اگر کن جائیں تم لبوک اس کرزو رپورٹ تنز تہند خاطر کیا اللہ تعالیٰ اوسا بس ماہ رمضان سی یوت خوش کرن اور اسلاف چھ منان دپان اگر کس شخص چکاش کرن میانی روزہ گیا قبول کن اسلاف ونان تابعی صحاب ونان دپان اگر کس شخص چکاش کرن زانن آشی میانی ماہ رمضان محنت کرا قبول رب العالمین کن اللہ تعالیٰ دین نجات کن کرن دپان سہ کرزو پانس محاسب سہ کرزو حساب اگر تمس دہل کھائی مز تمے اثرات ماہ رمضان مز بانگ پران امس پھپھی لگان ہے گوڑ پڑے بہ نماز امس قرار یوان ماہ رمضانس اندر اس سبقت دیوان خیر چل کامین اندر اگر امس تمے اثرات تیل زین زو احض روزداری قبول کرم ذات ذل جلال حضرت اگر نمس تم اثرات لبن رزلٹ امس پنس اتس اندر امس کن جائیں گوگلس پہ سرچ ورچ کر امس موبائلس پہ سرچ کر امس پنس زمینس پہ سرچ کر پنس زمینس خبر ہین پانا چھ آج تتھے کن فجرس وتان یت کن سو فجرس اوسک نماز وتان سہارس روزدری اندر کن ات اندر آئی کوتاہی چھ تمے کام کر رمضانس اندر اوسک تلاوت کران کن ورس کرت وی چھٹی تیل قرآن مجید بیان کران سورہ نحلس اندر رب العالمین بیان کران سنس رسول اکرمس صلی اللہ علیہ تمس شخص سز مثال یم شخص رب خوش کرنے خاطر رمضان سے اندر جد و جہد کر کھول سورۃ النحل آیت نمبر دونمت رب فرما من ولا تکونوا کالتی نقضت غزلها من بعد قوة انکاسا مترجم سورہ نحل اے انسان تمس زنانی ہز بوش گچو چلو رب دون مثال قرآن مجید اندر ولا تکونوا کالتی نقضت غزلها من بعد قوة انقاصا رب فرماوان ست میں ہے یہ نہ تمہیں زنانہ ہز بوش گشی یم رتس اچھن ہند گاش گول اندرس پہ پھمب کتان کتان یہ کتا محنت ام کھت حلال رزق چھا کی پنن اچھن ہند گاش گال یہ پھمب کتان کتان ام پت کور ام یہ پھمب تیار ونی ہے یہ بازر وہ کن ہا یہ دکاندارس یہ ان ہا رسد مل باقی ضروریات زندگی دپان ام زنان کر کام ام اون ات پنس کتمتس پھمب کنس سہ کھر اس کھر نم ات نیر رب فرماون امس زنان کھت بیوقوف چھا بیئی کانہہ قرآن مجید اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون ست میں دپان یہے مثال چھو تمس روزدار سز یم رتس لشکر پنس پانس روز تھے اس حرام نش ہت پرسنٹ پتر
یم انتہائی کوشش کر عادت رزیلہ نش پن پان پتھ رٹنس یم غلط چیزوں نش پن پان کوشش کر بچاونس کتا کوشش کرن مگر یل ماہ رمضان مکلو اگر یہ بی تھی چیزن اندر پھسو اگر یہ بی چی تمن چیزن اندر ملوث گو اگر سی نوجوان ماہ رمضانس اندر توبہ کر اے بن سا کر نشہ استعمال اے بن سا بن ڈرگ ایڈکٹ اگر ان توبہ کر مگر اگر یہ بی تک اندر لت پت گو تیل قرآن مجید کران یہ مثال بیان اس رب کائنات سورہ نحل اندر کر بیان سنس رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو پھر اس سے بڑھ کر کائنات میں کوئی بیوقوفی نہیں ہے تیل امس خود بیوقوفی کائنات اندر کا اسلاف ہم بار بار بوس بہ یعنی ماہ رمضان اس مکران پتہ اسلاف شن رتن دعا کران اگر مولوی صاحب دمی جمعہ دعا کر پروردگار سان روز کرزو قبول پتہ ون مختری نبر کن ون مولوی صاحب دہرا ون ماہ رمضان سی سی تیل مکلو شن رتن اسلاف دعا کران پروردگارا یہ محنت کرزو پنس دربارس اندر قبول پنن اسلافن سیرت وچو تابعینن اندر اکھ تابعی گزرومت زبیر بن عبداللہ رحمت اللہ علیہ اہند سوانی حیات اندر آمت تبن امس کورن زنگ تکلیف پروردگارا یہ مشکل مرضن اندر تمن کر شفا کامل عطا شفا عاجل کرک عطا پروردگارا مہلک مرضو نش دے نجات پروردگارا یم تمن تکلیفن اندر پنہ شفا خانہ اندر کرک شفا عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ کورن زنگ تکلیف پھپر درو کیا تکلیف تکلیفن کر تیز شدت اختیار طبیبو ڈاکٹرو دت مشور اے تکلیف چھو تیز شدت اندر اللہ تعالی دی نجات از کس اصطلاح اندر مانو زنگ گومت ٹیومر زنگ گومت کینسر پروردگارا یمو تکلیفوں نے دیجیے نجات زنگ پہ ساٹنگ زنگ چھ امی ور علاج عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ ام ڈاکٹر ہے بس تیار باقی جسم بچاؤن خاطر علماء کرام دیوان اجازت اگر ڈاکٹر ونن کانسہ کانہہ جسمک اعضاء ژٹن باقی جسم بچاؤن خاطر اتھ اجازت شریعت دیوان ورنہ ہنگت منگ ہیک نہ کانہہ جسمک تان ژٹتھ اتھے کن چھ ونن شریعت دپان اگر کانہہ شخص ژور کر امس ژٹو ہوت معاشرس اندر گچھ نہ انفیکشن پھہلن انفیکشن صرف غام کرت اگر ژورس ہوت ژٹو سہ نیا گاو ژوری تہ گاو نیہ ژور سی سی ٹی وی کیمرا کر دل عرش ول سہ آگ سندس کیمرہ کھوس تمس کیا کر سی سی کیمرا عرس تو کت کھوج تھا عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ گو تیار مگر تمن دہن ما ازک انجیکشن کرو تو زنگ گز بے ہوش مشک دمو تو پان گز بے ہوش ٹیکنالوجی ما چیز طبیبن ڈاکٹرن ون عبداللہ بن زبیرس علیہ رحمہ دلس ہے وہ زنگ ٹٹن مگر ٹھیک بے ہوش گسن دس اد وہ کیا کر بہ دس ٹھیک امی موجود شراب چون کیا چی چون ٹھیک شراب چون یم شراب چون بے ہوش گس مگر وچو اسلاف کیا عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ وہ ڈاکٹر طبیبس دس اے مے ڈاکٹر صاحب طبیب صاحب زنگ چھ میانہ جسم نس ژٹنہ مگر اگر بہ شراب تناول کر مگر اگر شراب چنس دوران روح قبض کور مے عرش وول آگن بہ کس بہ دم محشر کس میدانس اندر رب العالمینس مرن چھ مرنے مگر اگر بہ شراب کس حالتس اندر مودس
بقص بدم قیامت کی دو رب کائنات صحابت رسول اکرم صلی اللہ علیہ وسلم عبداللہ بن زبیر علیہ رحمہ لوگ دبی وسن تچے زنگ چٹن چلاگ زنگ چٹن چلاگ زنگ چٹن مگر شراب چمن نافرمانی کرن بازات پاک حضرت اللہ جل جلالہ و جل شانہ عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ لوگ قرآن مجید تلاوت کرنے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین طبیب چھ زنگ ستان آر سوت کنچیو سوت عبداللہ بن زبیر چھ قرآن مجید تلاوت کران چتمہ تھی یہ ایما چتمہ چھ قرآن مجید سوت یہ لگاؤ مگر یل طبیبن ڈاکٹرن اڈج پھٹرو گو مشک آس دیتمت انجکشن آس کورمت امس آسان پتہ مگر زندہ زوس اڈج پھٹرو سہل کتھا اگر چتمہ سن ترس لگان کون آسان کھورس دگ کتا وتان اڈجل پھٹرو عبداللہ بن زبیرس عبداللہ بن زبیر گو بے ہوش بے ہوشی ہندس حالت اندر وات نو گھر کی کالا گو عبداللہ بن زبیر آو ہوش رحمت اللہ علیہ ام پت پن رشتہ دار ونان اشناون ونان یارن دوستن ونان دس یس میان جسم زنگ گئی جدا سو زنگ دو مے بروٹ کن دس ٹھیک کیا دس زنگ کر دس تھی انو مے بروٹ کن زنگ آئی بروٹ کن ان عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ پن زنگ لوگ مخاطب پن زنگ لوگ ون عبداللہ بن زبیر درس اے مین زنگ قیامت دوز گوار شوالس آگس مے چک نت زان حرام کام کن پکنومس کیاز قرآن مجید چھ ونان سورہ یاسینس اندر اللہ تعالیٰ کرنا یمن تانن کت قیامت کی دو زبانی مہر الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون یمن کرنا کت رب العالمین قیامت کی دو اگر زار قطار چودن عبداللہ بن زبیر رحمت اللہ علی پن رشتہ دار لگس ون ہے یہ اس رب العالمین مقدرس لکھمت تکائے چکو یوت ودان عبداللہ بن زبیر رحمت اللہ علیہ ونان دباش ہے بنا چستان موجود ودان مے اس رب العالمین تقدیر اس تھومت لکھت ات ہیکن مے دنیا کا طاقت رکایت مگر ودان ہا چس اکی چیز اس پیٹھ دبنا کا چیز اس دبنا سیدس کالس مے بے ہوش گوس یل بہ تہ گھر وات نوس تات وقت دوران اس مسلمانو اخ جماعت نماز پرمس ودان چس امی موجوب یہ جماعت نماز گئی مے مس یہ نماز جماعت گئی مے یہ نماز جماعت گئی مے فوت بچس او امی موجوب ودان اچھا سا ماہ رمضان سے یوت بس نماز ہند اہتمام کر پانچ وقت نماز نہ گھنے مے اخ سیکنڈ گھی نی مے اور یور گھن مزور ون ٹھیک درس ہے رٹ سا گھن سا کام کلس اتت کر بہ کمپرومائز مگر یہ ماہ رمضان سے یوت کر اگر ٹھیک پن ایمان چکاشی کر پن روز قبول گیا نماز گیا قبول تو پھر یہ سمجھ لو اگر چا سوئی حالت آشی یس رمضان اندر اسی اگر چا سوئی حالت آشی آز دہل کھی اندر کہونی رتن تیل زون جی مے روز گومت ذات ذل جلال حضرت اللہ جل شانہ بدل چ دل چھوئی بدل فہم چھوئی بدل چھ چانی نظر جوانو بدل بیانا بدل زبانا چکور کن چھوئی سخر جوانو شاعر ونان
دپان بلال وپران چنار چھٹون مگر چھے نہ فرصت نماز پرن یہ ونان کوشر مسلمان اے مولوی صاحب نماز یوت چھا دل گھا آسن صاف نماز یوت چھا دین یم نماز تو قائم تم تھو دین قائم یم نماز تر تم لہرو دین تھم سوچ تر پر آسمان بڑان با ایمان چھ بلال وتران چنار چھٹون مگر چھے نہ فرصت نماز پرن خوب عیب دارس خسان سو پوزان سو چک رسمک رواجن مندر جوانو خوب عیب دارس خسان سو پوزان رواج رسمک مندر جوانو مگر آخر پر چی جوانس دعا کر دپان خدای کینے مشید اندر سحر جوانو رب العالمین منگو پروردگارا یس محنت مشقت رمضان اندر کر مسلمانو پروردگارا یہ کر پنہ دربار قبول پروردگارا اس گھر رمضان اندر تی توفیق پن فرما مرداری کرنچ پروردگارا اس توفیق گھر رمضان اندر دبان موج روز صدقہ خیرات کرنچ نیک اعمال کرنچ پروردگارا کرت کر پنہ دربار قبول پروردگارا سان بیمار کر شفا حاضرین اندر یم بیمار تمن کر شفا گھرن ہندن بیمار کر شفا ہسپتال کن بیمار کر شفا یم قید بندس اندر بیمار پروردگارا تمن کر شفا رب العالمین سان حالت پٹھ کر رحم سن جوز حاجات کر روا پروردگارا مزدور پیشن کر برکت ملوزم پیشن کر برکت تاجر پیشن کر برکت پروردگارا سن زراعتس کر برکت